السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ ما بارڈرا نشتگیں، نوں ما تیلے کاروبار کنیں، دیما مارا دوست است، سیاد است، سنگت است، نوں مطلب شیں تیلے کاروبار ایں۔ نوں مئے وتی گاڑی اگاں نہ بنت، اے گاڑیاں اگاں ما مطلب شیں کہ مال دئیں، گڑا ما کمیشن لوٹیں چہ ما دیمے سیٹاں، چہ ما ایران مردماں چی 10,000، 12,000۔ ایشانی ریٹ ہما یکیں وتی ہما ریٹ ایں، باقی کمیشن ما چران چی گریں کہ ما آناں گاڑی دئیں، آناں ما گراک دئیں، تو اے جائز ایں یا نہ؟ 27 جمادی الثانی 1445 ہجری بمطابق 10 جنوری 2024 سوال جواب دیگا۔ جی ہو، کمیشن زورگ، اے بروکری کمیشن زورگ جائز ایں۔ چہ تو آئی واسطہ مطلب اش انتظام کنے نا، او نزان کجا تیل رسی، کئی کرا رسی۔ نوں آرا تو تیل دیانے، آنی ریٹ وت مہ وتا وتی حسابا ریٹ کناں، باقی تو آ دیمے مردماں چی کمیشن گرے، جائز ایں۔ ایشی توکا آئی واسطہ سہولت ایں نا، دوئینانی واسطہ سہولت ایں۔ باقی تو آ دیمے سیٹا چی کہ کمیشن گرے، مطلب اشی حلال ایں، ایشی توکا ہچ مسئلہ نہیں۔ تو امید ایں انشاءاللہ کہ ساتھی جواب چی۔